مٹی اتھاؤں دی، ایہی مٹی دی اساں پیداوار ہیں، اتھائیں اساں واپس آوݨے۔ تے تہاݙے نال ہݨ زیادہ تھوڑے ہی عرصے وچ زیادہ ملاقاتاں تھیسن، زیادہ گپ شپ کریسوں، تہاݙے نال ٻہہ کے انشاءاللہ اپݨے اپݨے ایکسپیرینسز شیئر کریسوں۔ تے یاسر صاحب کوں میں طعنہ تے ݙے ݙتے کہ جی بلوچ تھی کے انہیں مطالبات the list ݙے ݙتی ہے، لیکن I will try my best کہ نہ انہیں کوں کوئی خوف ہوسی، نہ انہیں کوں کوئی غم ہوسی۔ اے آزاد تھی ونڄن۔ اور اے آزادی جیڑھی ہے، اے جیڑھ تہاکوں دنیاوی آزادی کول ہٹا ݙیسی، دنیاوی مشکلات کول یا خواہشات کول ہٹ ویسو، تساں آزاد تھیسو، آزاد تھیسو تے تہاݙی عزت خود بخود آپے ودھدی ویسی کہ تساں صحیح کم کریسو۔ تے اے ٻہوں ضروری چیز ہے کہ تساں اپݨے کیریکٹر وچ اے چیزاں پیدا کرݨن۔ میکوں یاد ہے میرے والد صاحب، میں چھوٹا ہامی، my father would wear a black coat and a white trouser تے ہک ہیٹ ہوندا انگریز دے زمانے دا، او موٹا جیہا ہیٹ ہوندا، دھپ ٻہوں ہوندی ہے۔ سائیکل دے اتے ویندے ہن۔ اساں چھوٹے چھوٹے ہاسے جݙاں دفتر ویندے ہن سائیکل تے، لوگ ٻنہیں سائیکلسٹ جیڑھے ہن، او اپݨے سائیکل کولوں اتر ویندے ہن کہ وکیل صاحب آندے پئن۔ اتنی عزت ہئی وکیل صاحبان دی کہ جی وکیل صاحب آندے پئن۔ لوگ اپݨے اپݨے سائیکل توں سائیڈ تے ہٹ ویندے ہن، سائیڈ تے، کہ جی وکیل صاحب لنگھ ونڄن۔ اے ساݙے واسطے لمحہ فکریہ ہے کہ اڄ کیوں نہیں سائیڈ تے کھڑے تھی ویندے، اڄ کیوں نہیں ساݙے واسطے رستہ بݨیندے۔ حالانکہ اساں اوندے اتے لکھدے وی ہیں ایڈووکیٹ اتنا وݙا کار دے اتے، تاکہ شاید کوئی رستہ مل ونڄے، ݙر ونڄے کوئی۔ ہاں جی، کوئی ٻیا لکھ گھندے پریس، میڈیا، ایندا مطلب ہے ساݙے نال پنگا نہیں گھنݨا تساں۔ You don't have to demand respect, you have to command respect. And you can command respect only if you have a character which is visible to everybody and it is good. لوگ تہاݙے کردار نال تہاݙی عزت کریسن، تہاݙے کار نال یا تہاݙے عہدے نال اے کوئی عزت نہیں ہے۔ اے عہدے بالکل وقتی ہوندن، عارضی ہوندن۔ اے اساں ٻہوں دنیا اچ ݙیکھ گھدے ہن کہ کوئی عہدے نال، اے ٹیمپرری ڳالھ ہوندی ہے، او وی مطلب دی وجہ توں لوگ کریندن۔ تہاݙی دلوں عزت صرف اوہو کریسی جیڑھا تہاݙے کردار توں مطمئن ہے۔ تے اس واسطے کیریکٹر بلڈنگ سب توں وݙی ڳالھ ہے۔ تے وکالت دا پیشہ اتنا نوبل پروفیشن ہے، بلکہ جیندا اللہ تعالیٰ دا اپݨا ہی ناں الوکیل ہووے، تے ایندے کولوں وݙی ہور عزت دی کیڑھی ڳالھ ہے؟ تے اے میں ݙو چار ڳالھیں تہاݙے نال کرݨا چاہندا ہامی۔ تے ہک میں بوجھ جیڑھا چاتی ودا ہامی تہاݙا شکریہ ادا کرݨ دا۔ اے ساری عمر انشاءاللہ ساݙا تہاݙا تعلق قائم ہے۔ مٹی اتھاؤں دی، ایہی مٹی دی اساں پیداوار ہیں، اتھائیں اساں واپس آوݨے۔ تے تہاݙے نال ہݨ زیادہ تھوڑے ہی عرصے وچ زیادہ ملاقاتاں تھیسن، زیادہ گپ شپ کریسوں، تہاݙے نال ٻہہ کے انشاءاللہ اپݨے اپݨے ایکسپیرینسز شیئر کریسوں۔ تے یاسر صاحب کوں میں طعنہ تے ݙے ݙتے کہ جی بلوچ تھی کے انہیں مطالبات the list ݙے ݙتی ہے، لیکن I will try my best کہ انشاءاللہ جو کجھ وی کر سڳدے ہیں۔ باقی میں چیف جسٹس صاحبان کوں ہائی کورٹس اچ اے آکھ ݙتے کہ ہݨ کہیں بینچز دی ضرورت ہی کائنی رہ ڳئی۔ ہݨ تساں ہر جیڑھا جیڑھا کوئی چاہندے، کوئی پتوکی وچ آہدے، چوڑکانے وچ آہدے، راجن پور وچ آہدے، کوئی کتھائیں آہدے، اونکوں سکریناں لا ݙیو، او اپݨی جاہ توں بحث کر ݙیوے۔ زندہ باد۔ میں اے کم شروع وی کر ݙتے۔ میں ہݨے پشاور ہائی کورٹ ڳیا، میں اتھاں کوہاٹ تے ہک ٻی جاہ تے انہاں نے آلریڈی ویڈیو لنکنگ شروع کر ݙتی ہے پشاور نال۔ تے میں آکھیا کہ جی ٹھیک ہے، تہاݙے نال ویڈیو لنکڈ ہن تے تساں ساݙے نال ویڈیو لنکڈ ہو۔ ہݨ انہیں ݙوہیں شہریں والے وکیلیں کوں اسلام آباد آوݨ دی لوڑ نہیں، او اپݨے اسٹیشن توں بحث کر ݙیسن۔ سو ملک سلیم صاحب کوں تکلیف کرݨی پوندی ہے، اسلام آباد آندن، ہݨ اتھاؤں بحث کر ݙیسن۔ تو تساں اے ویڈیو لنک فیسلٹی اتھاں کریئیٹ کروا ݙیو، میں کنیکٹ تہاکوں کرا ݙیساں۔ تے اے سارے پاکستان اچ، اے سنگاپور اچ ایویں تھیندے، بلکہ وکیل صاحب اپݨے چیمبر توں بحث کریندن سنگاپور اچ۔ ہر کہیں کول لیپ ٹاپ ہے، جج صاحب کول وی لیپ ٹاپ ہے، او جج صاحب اپݨے چیمبر وچ ٻیٹھے، وکیل صاحب اپݨے چیمبر وچ ٻیٹھے۔ You don't have to move around. بلکہ اتھاں ای فائلنگ آف پٹیشنز تھی ڳئی ہے کہ تساں پٹیشن لکھی ہوئی کوئی شے نہیں کرݨی، کمپیوٹر دے اتے تساں ٹائپ کریسو، او سکین کر کے سارے ڈاکیومنٹس لیسو، and they will be transferred to the court computer system and it will be available with the judge on his computer. So you can argue your cases from your chambers. A ultimate ساݙا آبجیکٹو ہے انشاءاللہ، اینڈ ٹیکنالوجی اتنی تیزی نال ودھدی پئی ہے کہ we will inshallah achieve this object within a reasonable time. تے اے بینچز والے مطالبات سب بیکار تھی ویسن۔ اے سارے وݙے وݙے خرچے کر کے عمارتاں مینٹین کرݨیاں تے سٹاف مینٹین کرݨے، اے سب ارریلیونٹ تھی ویسن۔ ٹیکنالوجی اس رفتار نال ودھدی پئی ہے۔ تے انشاءاللہ اے میں آلریڈی چیف جسٹس صاحبان کوں آکھیے کہ اوندے تے کم وی تھیندا پئے۔ پنجاب وچ وی کئی سٹیشنز تے ویڈیو لنک دی فیسلٹی دے واسطے ایکٹیولی کم تھیندا پئے۔ تو تہاکوں بینچ دی بجائے تہاکوں ہک سکرین چاہیدی ہے بس۔ تے بلکہ اوندا فائدہ اے ہوسی کہ بڑے سیدھ سرمہ کر کے آسو، کیونکہ بڑی سکرین دے اتے نظر آسو۔ بہت بہت شکریہ۔ I am so obliged. Dera Ghazi Khan میں چیف جسٹس آصف سعید کھوسہ تقریب سے خطاب کر رہے تھے۔ سرائیکی زبان میں خطاب کرتے ہوئے ان کا کہنا تھا کہ آپ کا کردار مضبوط ہوگا تو آپ کی